ابا، نوں ما سیر ایں، تو یمرو انچ کرے؟ ہاں منچو۔ تو اے لنگیں پادا لوگا بنی، ترا بلکیں یکے دبوجی چنڈے داں۔ دبوج کجیں؟ سھبگین نشتگاں، یکے جتکے چمپل نیاری کہ دوچے۔ منی ہیالا ما وتی موچی دکان ءَ بند بکیں۔ ایدی کئے دا کوہنیں چمپل کاری کہ بزو دوچے ما ایدا پادے کی۔ نوکیں نوکیں سینڈلاں در اتکگا، ما یار یکے پادا کدا کوہنیں تام چمپل کاراں کہ بزو دوچے ما پادے کی۔ منی ہیالا مرچی چک پدا منی چماں پچی۔ ابا یمرو آپونا، آپونا، آپونا۔ مرتو ای بوتی ما آپونا ورگا، یمرو دبوج آپونا۔ مدثر جان، تو ہمے شگرا بگر، ترا اے نا رسگائیں۔ انچیں مردماں اے نا و نصیبا نئیں۔ ابا زی بیگاہ مراد چکا چی چی گتا، پکوڑا، سردا، کٹگ۔ تو زانا آرت نہ کنے؟ مدثر جان، تو مراد چک ءِ گپا مجن۔ آ یک ڈڈیں مردمے، سیریں، آئی ءِ کرا مال، زر، دولت مچیں۔ و تئی پت یک گریبے، و لاتے آئی ءِ کیسگا کلدارے نہ کپتا، و دست و پادا نزورے۔ آ کجام مراد چک ءِ وڑا آرت کن ترا دبوج دات کن؟ ابا، من شر دبوج دیا بدے، ندیا من روی ماتے لوگ بل تو ایوک بے۔ انچو، چو مکن۔ منا یل مدے مرو، من ترا پہ بزگی عذابی رودینتا۔ اناں ابا، ہرچی کنے بیا منو بدے، پکوڑا، سردا، کٹگ، ہرچی بازاری سامان است بیا منو بدے۔ چکاں منا پریشان کتا۔ چکے گپا بگندے یک حساب یا صحیح ایں۔ ہر رو آپ و نا و نبی، چک پدا روچگیں۔ نوں ما کجا بری کٹاگ و سردا و پکوڑا بیاری شے بدیں۔ ما یک معذوری آں۔ بلے خیر، دگہ راہ ہچ پش نہ کپتہ، ہما پنڈگ بچتہ کہ ما بازار ءَ بریں بپنڈیں و لوگ ءِ نندگ ءَ گریباں، کس یک آپے ءِ سلاہ ءَ اوں نہ جاں۔ رویں باریں چک ءِ ہاترا کوششے کئیں۔ تو اے لنگیں پادا لوگا بنی، ترا بلکیں یکے دبوجی چنڈے داں۔ دبوج کجیں؟ 20 روچے من و چک نا و آپا وتی دپا بوجگائیں۔ تئی ہمسایگ درو آپ و لاپیں مردماں۔ جنات منی ہمسایگاں، آ نزاناں کئے مرتا کئے زندگیں۔ بایدیں 11 ماہ تی چارگی نہ کتا، یکے رمضان ماہ تی چارگی بکتیں۔ اشاں اے احساس کجیں؟ اے ہما مردماں دیاں کہ آیانی لوگا رواں، دستے شہاراں۔ اے وڑیں احساس اشاں نیں۔ زاناں ترا اے رمضان ءَ فطر و زکات نہ رستہ؟ اناں، زکات کجیں؟ زکات ہما مردماں دیاں وتی کس و گریباں۔ او ہما جنین کہ روت اشانی لوگ ءِ دپا نندی، اشانی چماں پچی، نوں وتی پندولا 20 30 کلدار کشاں دیانتیں۔ اے صدیق ءَ بزو سمبوسر و پکوڑائی کنئے۔ چکا وا وہ کہ ما آپ و ناوا نوری کہ برو منی واسطہ شیر و کٹگ بیا۔ اگہ تو نیارے ما ورمی گوشی وتی پیرک کرا، امائے کرا۔ ما پہ بزگی رودیتا اے چکا کہ ما مدیاں گڑا ما کیا بدیاں؟ ہنگا ہمے وڑا چکری شتریں۔ نوں منی کار ہمیش انت۔ نوں موچی گری ما نہ کناں۔ ہاو۔ نوں تریں کہ گھنٹہ ءِ توکا 800، 800 کلدار رسی، باندا ما پدا رویں ہمے کارا کائیں۔ ہاو، نوں موچی گری بس انت منا۔ صبح برو، برو تو مغرب ءَ زر 100 کلدار۔ اے کار وا شتریں۔ نوں تربت ہوں رویں، تمپا ہوں رویں، روت بنا ہوں رویں، ہر جاگہ رویں۔ بلے منی گونڈویں متاثر جان، اے رمضان ءَ الکاپی ءَ دبوج شریں وا۔ وت بلے وا ما کرا نندانی۔ ما ہوں کمو وش بی کہ منی چک مرچی دبوجے الکاپی ءَ ورگا ایں۔ ہاں۔ اے ابا کئیگا؟ تئیگا۔ تئی واسطہ ما گپتگاں۔ جست مکن۔ بس بور۔ ابا، نوں ما سیر ایں، تو یمرو انچ کارے؟ ہاں منچو۔ نوں ما سیر بوتیں۔ نوں ما ہر رو تئی واسطہ انچے کاراں۔ ادا مردم نزاناں کہ کئے ہمشام و کیا دبوج سہور استیں۔ اے ہما مردم ءَ پجہ کاراں کہ تراں بازار ءَ دست ءَ شہاراں و لوگ پہ لوگ ءَ تراں زکات پچ گراں۔ ادا کس نزان۔ ہاں متاثر جان، نوں چے چارگا ئے؟ بانگا نوں کمو ملٹاں بچتگاں، برو تالا بیا۔ اشاں اڈ کنے وریں۔ پاد منچو۔ ابا تال نیست، کاشی ایر ہم زرتو۔ شر۔ چہ چولا ماکاں۔ متاثر جان۔ ہاں۔ دعائی لوٹیں۔